السلام عليكم، كي دايرين؟ لاباس عليكم؟ صحه لاباس كلشي بخير. مرحبا بكم في قناه لي ديليس دو سايا. نطلب من الله تكونوا في امان الله وفي صحه جيده. اليوم ان شاء الله الرحمن الرحيم غادي يكون فيديو خاص، لانه غادي يكون مشاركه وغادي تكون مساعده ديال واحد الصديقه ديالي اللي هي مرت ولد اختي كوغالي. هي ان شاء الله الرحمن الرحيم غادي دير ترجمه بالفرنسيه، وانا غادي نحاول انني نهضر بالعربيه. ومهم غادي يكون داكشي غنكونوا مع بعضنا، يعني انا نهضر وهي او ميم طون عاوتاني تحاول انها تشرح لي زامي ديالها باش يعرفوا اكثر. دونك je vous présente Coralie. Bonjour. Comme il y aura bien. En fait اليوم ان شاء الله الرحمن الرحيم غادي نقدموا لكم واحد لي فيغين بلا كريم وبالفواكه هي الحمراء. هذه اللي كتشوفوا عباره على فريز وشويه ديال فرامبواز انا غادي نهضر بالعربيه، يا تحاول انا نترجم هذا. اول حاجه غادي نبداو بها ان شاء الله الرحمن الرحيم هي لو كولي. يعني هذا غادي نعملوه على شكل، غادي نطحنوه، غادي نطيبوه وغادي نطحنوه باش نحصلوا على واحد الليكيد كيكون شي حاجه جاريه خفيفه. الا عجبكم الفيديو ما تنساوش انكم ديروا لي لايك، اشتركوا في القناه وبارطاجيو لي فيديو مع لي زامي ديالكم مع الاحباب، وان شاء الله الرحمن الرحيم ينال الاستحسان ديالكم. على بركه الله غادي نبداو. اول حاجه غادي نبداو بها هو لو كولي. هذا اللي غادي نحتاجو فيه 750 غرام ديال هذا المزيج ديال الفواكه الحمراء، فيها الفريز، فيها الفرامبواز. نتوما اي حاجه متوفره عندكم، ماشي ضروري هذا التوت البري، كنظن سميتو التوت البري صافي. وغادي نحتاجو تقريبا بالنسبه للسيترون، انا هاد السيترون كنقطعو كنعصرو وكنعملو في الطويصات ديال السيليكون، كندخلو للثلاجه المجمد، وملي كنحتاج كنخرج واحد المغسو. هنا عندي تقريبا 2 معالق كبار، تقريبا نص حامضه، كتكون شويش كبيره وافيه، تكون شباعيه. وعندي هنايا 250 غرام ديال السكر. دابا Donc ici on a les ingrédients pour faire le coulis de fruits rouges. Et donc les ingrédients ici on a 750 grammes de fruits rouges. Donc il y a les fraises, les myrtilles, il y a des mûres. Donc 750 grammes. Ici il faut un peu de jus de citron. C'est plus ou moins la moitié d'un citron, le jus, donc un gros citron. Et ici on a le sucre. Il faut 250 grammes de sucre. فوالا. هادشي هذا كامل اللي كتشوفوه غادي نطيبوه. غادي نحتاجو واحد الطنجره هنا، غادي نعملو فيها جميع المكونات. هادشي هذا بثلاثه، هاد الفواكه والسكر والحامض، وغادي نخليهم حتى يطيبوا على النار، حتى يطيبوا مزيان. وداك الساعات ان شاء الله الرحمن الرحيم نتلاقاو. هذا بالنسبه فيما يخص لو كولي. دابا غادي ندوزو لا كريم. بالنسبه لا كريم غادي نحتاجو فيها، هنا عندي فيلادلفيا. اي فروماج عندكم متوفر، غير حاولوا ما امكن انكم تختاروا الفروماج اللي كيكون شويه لذيذ بنين. غادي نحتاجوا 600 غرام ديال فيلادلفيا. عندي هنايا 350 مليلتر ديال الكريمه السائله، خصها تكون بارده، عملوها في المجمد. غادي نحتاج 150 غرام ديال السكر حبيبات، وغادي نحتاج 2 ديال لي ساشي ديال السكر فاني. انا هنا كل وحده عندي فيها 8 غرام، يعني في المجموع 16 غرام. غادي نحتاج سبيكيلوز مطحون، لوتوس ولا اي بسكويت عندكم. هنا عندي بالنسبه لهاد الباكيه اللي كتشوفوا لي كروزاي، هادو انا غادي نخليهم بالنسبه المهم غادي نزين بهم في الاخر، يعني حتى الاخر. وهذا الشيء هذا اللي كنهضر لكم عليه غادي نعملو في هاد الكويسات التيتوين. انا هادو شي سميد بلاستيك، عندكم يجيب لكم هاد الزاج لا هيدا بلاستيك، كيجيو مزيونين، كيجيو حلوين صافي. Donc ici c'est les ingrédients pour faire la crème. Donc pour faire la crème il faut 600 grammes de Philadelphia qu'on a ici. Vous pouvez aussi utiliser d'autres fromages frais, mais bon c'est meilleur avec celui-là, et éventuellement le mascarpone. Mais donc 600 grammes de Philadelphia. Ici on a la crème, donc on a 350 grammes de crème qu'on va utiliser. Ensuite du sucre, 150 grammes de sucre. Le sucre vanillé, 2 paquets, donc 8 grammes de chacun, 16 grammes en tout. Et ici on a du spéculose qu'on a broyé, qu'on va utiliser aussi. Et ensuite pour la décoration, des petites groseilles rouges. Et donc ici il faut préparer ces petites verrines dans lesquelles on va faire la préparation avec le spéculose qui ira en dessous de la crème. اي فوالا غون ميرسي كورالي. ان توكا حنا غادي نبداو دابا ان شاء الله. نبدا ب لو كولي. سي جوست تنير سا. ميرسي بوكو. اول حاجه غادي نشعل البوطه، غادي نعمل فيها هادشي هذا.
انا قلت لكم مكونات كامله سهله كتوجد دغيا. انا اضطريت نعمل، المهم كانت معايا عملنا الترجمه، قالت لي نعمل لكم الترجمه، قلت لها يلاه توكل على الله نعملوا الترجمه ما فيها باس. فوالا هيدا كنحاول انني نحرك كل شيء باش ينسجم داك السكر كيدخل في مع داك الفواكه، ونخليه حتى كيذوب تماما. ومره مره كنحركو غير شنو في الاول كنجهد العافيه على بين ما كيسخن، ومن بعد كنقص عليها وكنخليها كطيب على خطره. Oui, bah en fait, tu fais la traduction un petit peu? Ouais. Oui, Oui. d'accord. Tu les as pas en français. D'accord. قلت له واش دابا لا تراديكسيون، قالت لي ما تقولها ليش بالفرنسيه، قولها لي بالعربيه باش يتعلم. Allez, vas-y. Donc là, on a mis à chauffer les fruits rouges, le sucre et le jus de citron pour que ça réduise en coulis. Ouais, très bien. Au début, le feu doit être un petit peu élevé. Oui, donc il faut faire un peu bouillir et puis après on réduit justement, pour que ça cuise tranquillement, que ça brûle pas. Donc d'abord le feu élevé jusqu'à que ça bouille Oui. un petit peu. Et puis après on réduit le feu pour laisser mijoter tranquillement. Voilà. دونك انا غادي نخلي هاد المسائل هذه كامله تدوز ان شاء الله الرحمن الرحيم، ونتلاقاو باذن الله باش نشوفوا بقيه ديال المراحل. السلام عليكم. هنا كيف ما كتلاحظوا انا كنخلي هذا الخليط هذا المزيج على العافيه حتى كيشرب داك الماء اللي كيكون فيه. هانتوما كتشوفوا يعني ما كيبقاش فيه الماء بحال كنعملوا كونفيتور، ولكن ماشي بديك الدرجه هذيك، كيبقى شويه خفيف. ولكن ملي كنهزوا المعلقه هكا ما كنشوفوش الماء، كيكون الخليط ديالنا السائل ديالنا كيكون شويه ختار. صافي كنطفيو عليه البوطه وكنطحنوه. ضروري نطحنوه، انا غنطحنو غير بهاد الطحانه هذه، غادي نوريكم. غنطحنو غير بهذه الطحانه هذه، يعني نخليه في نفس البلاصه وغادي نطحنو غير بهذه وغادي نصفيه. ديك الساعه كنكونوا حصلنا على الكولي دو فروي روج. ومهم جدا جدا اننا نخليوه يبرد بزاف، لان الا عملناه في ديك الكويسات وهو ساخن غادي يخسرنا لا كريم. دابا معكم كوغالي هي va traduire. Donc là, on laisse cuire les fruits rouges jusqu'à ce que ça réduise un peu, que le liquide s'évapore pour réduire et avoir un sirop plus concentré. Une fois que le sirop a réduit et bien concentré, on mixe avec un mix-soupe dans la casserole. Et après l'avoir mixé, on passe le coulis au tamis. Pour retirer les impuretés, on passe au tamis. Et puis alors après, une fois que tout ça est fait, c'est très important de bien laisser le coulis refroidir, parce que si on l'incorpore dans la crème trop chaud, on va faire tomber toute la crème. Donc on prend bien le temps de laisser le coulis refroidir. صافي هادشي اللي كاين. انا غادي نطحن هادو دابا ونصفيه ونتلاقاو ان شاء الله باش نشوفوا الطريقه ديال لا كريم كيفاش غادي نعملوا ونطربوا لا كريم ديالنا. هنا غادي نوريكم الشكل النهائي ديال الكولي كيفاش كيكون. ها هما من بعد ما صفيتو كيجي ناجح. هاد الطريقه الا تبعتوا المقادير اللي عطيتكم والطريقه كيجي فن. هادو تقدروا نتوما مثلا تعملوه في الطويصات صغار وتحطوه في الكونجيلاتور، فوقاش ما بغيتوه تخرجوه تخليوه حتى يطلق ومن بعد تستعملوه، ما كيوقع له حتى شي حاجه، بحال يلا صوبتوه داك الساعه. انا غادي غنغطيه، غنعملو بابي اليمونتير هذا وغادي نعملوه في الثلاجه يبرد صافي. Donc voilà, le coulis a été passé au tamis. On voit qu'il est tout, il est bien, il n'y a plus de pépins, il est bien lisse. Donc ce qu'on va faire maintenant, c'est qu'on va le filmer au contact pour pouvoir le laisser tranquillement refroidir au frigo pendant un petit temps. Oui, voilà. Ce que je viens de l'expliquer, j'ai dit ça en arabe, mais j'ai pas expliqué ça à Coralie. Bah, si les femmes elles aiment bien le garder au frigo, au congélateur, il n'y a pas de souci. Il suffit de le mettre dans des petites boîtes comme ça qui sont faits pour la congélation. Et vraiment, ça reste vraiment bien, nickel. Et quand vous avez besoin, vous le faites sortir avant, une demi-heure, une heure comme ça à peu près, et vous travaillez avec. Et voilà, j'ai fait la traduction à la place de Coralie. Et bon. Je ne sers plus à rien. Ah non, au contraire, encore.
صافي انا عملت له على الطريقه بهذا الشكل هذا. غادي ندخلو ان شاء الله للثلاجه عاديه ونخليه حتى يبرد باش نخدم به. صافي هنا ندوزو معكم لا كريم. هنا عندي داك 600 غرام ديال الفرomاج. غادي نطرب هادو مزيان شويه ومن بعد غادي نضيف عليهم السكر وداك السكر فاني انا جمعتهم هنا ونطرب عاوتاني شويوش وعاد نزيد لا كريم. فصافي ملي غنخدم لا كريم غادي نحصل على الكريمه عاديه اللي حنايا معتادين عليها. انا غير باش ما نصدعكمش انا غادي نعمل هاد المراحل كامله ومن بعد ان شاء الله نتلاقاو. Donc là, on va travailler la crème. Donc on a d'abord le fromage frais qu'on va d'abord travailler tout seul. Puis après, on va rajouter le sucre et le sucre vanillé. Pour ensuite rajouter la crème fraîche qui est bien froide, qui sort du frigo. Et on va travailler jusqu'à avoir une crème qui se tient bien, qui est bien consistante. صافي وان شاء الله الرحمن الرحيم نتلاقاو ونوريكم الشكل النهائي ديال لا كريم. السلام عليكم. هنا نتوما كتشوفوا من بعد ما خلطت الفرomاج مع السكر نتوما كتشوفوا كيفاش كيكون المزيج ديالهم. دابا غادي نضيف ليهم لا كريم ونطرب مزيان صافي حتى كنحصل على واحد الكريمه سائله. Donc là, vous avez vu comment c'était la consistance que vous devez obtenir avec le fromage frais et le sucre. Et là, on rajoute la crème fraîche et on va encore mixer. فوالا هذه هي لا كريم اللي كنحصلوا عليها. نتوما كتشوفوا الشكل ديالها كيفاش كيكون. غادي ندخلها للثلاجه نعملها حتى هي نغطيها بالفيلم اليمونتير وغادي ندخلها للثلاجه الوقت اللي لو كولي دو فروا روج يبرد. Je vais voir avec Coralie ce qu'elle va. On va essayer de faire la traduction. Tu me testes. Ah ouais. حيت ما شرحت لها شي بالعربيه ما شرحت لها شي ما عملت لها شي لا traduction avant. Mais je vais voir ce qu'elle va réussir ou pas. Donc voilà ce que ça donne à la fin quand on a fini de mixer avec la crème fraîche et tout. Maintenant on va mettre, on va filmer et mettre au frais et mettre au frigo et ça doit rester plusieurs heures jusqu'à 6 heures au frigo pour que ce soit bien frais et que ça monte bien, que ce soit très bon. Ouais. 7 ساعات اللي قعدت لكم خصهم يبقاو في الفريغو هذيك فاش نعملوها في الفيرين. Quand ils seront mis au verrine, on doit les garder au frigo pendant 6 heures minimum. Ah, après. Mais maintenant, on doit juste le dire. Maintenant, on doit juste le faire au frais le temps que le colis de fruits rouges se refroidisse et après, on va faire le montage dans les petits virines. Ça c'est la traduction de Coralie. Mais bon, بالعربيه المهم انا قلت لكم هذه ان شاء الله غادي ندخلوها للثلاجه غادي نخليوها شويه تبرد ومن بعد ان شاء الله الرحمن الرحيم نتلاقاو باش نعملوا كيفاش ندرسيوهم في كويسات صغار لي بتي فيرين. اي فوالا هنا بالنسبه للاكريم انا عملتها في هاد لابوش هادي. هانتوما كتشوفوا الراس اللي استعملت هذا اللي هو داير غير باش كتكون الخدمه شويه نقيه. الكولي عملتو هنايا ديال ديك الفروي روج عملتو هنا باش كيجينا ساهل. وقيلا هاد القريعه راه عندكم متوفره راه كل وحده كتقدر تشريها كتباع بالاثمنه اللي هي رخيصه بزاف. وهذا سبيكيلوز. بالنسبه لها جوج ديال البواطاس داك الكولي اللي شاطلي عملته في هاد الطويصات بحال هكا وكنعملوهم في الكونجيلاتور باش ما احتاجتهم كنجبدهم ساهلين ماهلين صافي. Donc voilà, ici on a mis la crème dans la poche à douille, donc avec un embout comme ça qu'on a pris. Donc toute la crème est là. Le coulis de fruits rouges, on l'a mis dans un récipient comme ça ici. Et ce qui restait, on l'a mis dans des petits tupperwares ici pour pouvoir les congeler, pour pouvoir conserver pour une autre préparation. Ensuite, on a les petites verrines, là on va dresser. Donc en dessous on met, comme vous voyez sur la vidéo, le spéculoos tout en bas. فوالا حنا غنبداو بالسبيكيلوز غادي من تحت غادي نعملو من تحت طبقه ديال السبيكيلوز صافي. نحاولوا اننا نقادو هادشي مزيان بالطريقه هادي. المهم كل سيده زعما داكشي اللي بغات. Chacun il peut choisir le biscuit qu'il aime et qu'il adore. On peut même utiliser le sablé breton, le biscuit de sablé breton, ça donne vraiment un bon goût. Voilà, oui. Ouais, c'est bon le sablé breton. Tu le connais très très bien. D'accord. هذه هي عندنا. هنا غادي نعمل شويه ديال الكولي دو فروي rouge. Donc on met un peu de coulis de fruits rouges au-dessus du spéculoos. Voilà. المهم انا غادي نعمل معكم واحده غير 6 هكا ولا on va faire 6 virines comme ça et après
اون طرافاي عليه. فوالا هنا عملت هذا طبقه ديال on essaie de tapoter un peu. كنضربوا شويه هكا بهذه الطريقه هذه وغادي نزيد لا كريم. فوالا لا كريم كتجي مزيونه بزاف. لا كريم اللي مانيفيك. Ah, elle est belle. Hein. فوالا هاي واحد شويه نزيدو نعمرو ومن بعد كنطربو كندقو على الكويسات مزيان. وي طابوط ان بو باش كنحيدو من هذوك الفقاعات. فوالا On voit bien les couches ici. Ah oui, hein. Regarde. Je vais encore. Voilà. Vous avez vu. هنا غادي نزيد واحد لاكوش واحدة أخرى ديال الكولي فوق منا اون كوش ديال لا كريم باش كنعمرو الكويسات ديالنا. فوالا et encore on tapote. C'est joli hein. Oui, on a les Ça belles donne envie. couches. Oui. Est-ce qu'on va résister on va résister 6 heures. Mais c'est ce que j'allais dire. Je pense que l'étape la plus difficile de la recette, c'est maintenant. C'est attendre 6 heures pour pouvoir les manger. هذا المفروض كنقول زعما واش نقدروا نستناو 6 ساعات عاد ناكلوهم. ما كنظنش اننا نقدروا نستناو 6 ساعات. صافي على هذا الشكل هذا كيكون عندنا. ضروري مهم جدا اننا ندخلوهم الثلاجه عاديه ماشي كونجيلاتور غير فريجيراتور غير الثلاجه العاديه. المهم الجهه العاديه ونخليهم على الاقل 6 ساعات صافي باش كيشبروا راسهم. من الفوق تقدروا نتوما مثلا كاين تقدر تعمل لها غير هكا. فوالا فوالا Parfait. فوالا فرانشمون كان هذا هو الشكل النهائي ديال لي فيغين ديالنا. تشيز كيك في لي فيغين بكل الفروي روج. هانتوما كتشوفوا كيفاش كيجيو. انا زوقتهم بهذا يمكن هذا كيتسمى هو غروزاي ولكن كيتسمى وقيلا التوت البري كنظن. والله ما عرفتش باللغه العربيه شنو كل واحد شنو كيكتب عليه. المهم شوف الشكل هذا بحال هكا كيجي غزال لذيذ فن يعني كيستحق التجربه. ساهل في التحضير. المساله كتبقى في داك السويعات اللي خصهم يبقاو في الثلاجه وصافي. كنتمنى ان الفيديو يعجبكم زعما فعلا وينال الاستحسان ديالكم. Et donc voilà le résultat final, les cheesecakes en verrine au coulis de fruits rouges. Et alors vous voyez on a décoré avec des petites groseilles aussi et un peu de sucre palpable. Donc voilà ils sont prêts à déguster. كنتمنى ان الفيديو يعجبكم وينال الاستحسان ديالكم. الا عجبكم الفيديو ما تنساوش انكم ديروا لايك اشتركوا في القناه وبارطاجيوها مع لي زامي ديالكم مع الاصدقاء مع الاحباب الاهل. المهم ما تقصروش من الجهد ديالكم. الله يجازيكم بخير. خليكم في رعايه الله وحفظه ونتلاقاو ان شاء الله في وصفه جديده وشهوه جديده مع لي ديليس دو سايا. السلام عليكم. Et du coup, n'hésitez surtout pas, si vous aimez les recettes, c'est très important à liker, à partager et à vous abonner à la chaîne Les Délices de Saya, tout en savourant vos petits cheesecakes. Et merci d'avoir écouté. السلام عليكم.